السلام عليكم دوستو جيئن تا صبح وقت هي فيديو آهي تاں کي سمجھان جي لاءِ تاں هن وقت ۾ رهيو آهيان هي پهرين شوٽنگ آهي پهرين منا ولوگ آهي سمجھتا هي ڇوڪرو مسجد شريف نا آيو آهي قرآن شريف پڙهڻ جي لاءِ مان به وڃي رهيو آهيان قرآن شريف پڙهڻ لاءِ مسجد شريف نا تاں جو مسجد جو ديدار ڪرائيندي ان شاء الله اسان شهر ا گوٹھ ہے نشارے تاں دی دیدار کرائیندا دی نہ گوٹھ ہے تاں گے پکھی پکھن نظر ملے انشاءاللہ تعالی عزوجل وجل مدینہ منظر دکھاڑوا سن کڑے لاکھ نظر آ رہا ہے مدینے سے بلاوا آ رہا ہے دل مجھ سے پہلے جا رہا ہے میرا دل مجھ سے پہلے جا رہا ہے میرا دل مجھ سے پہلے جا رہا ہے میرا دل بھی تو اپنے ساتھ لے جا اکیلا کیوں مدینے جا رہا ہے اکیلا کیوں مدینے جا رہا ہے یہاں مرضی نہیں چلتی کسی کی انشاءاللہ تعالی مدینے والا ہی بلوا رہا ہے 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 یہاں مرضی یہ مسجد کہاں ہے اس جگہ یہاں مرضی نہیں چلتی کسی کی مدینے والا ہی بلوا رہا ہے مدینے والا ہی بلوا رہا ہے رات روز بنتے ہیں مگر وہ ٹوٹ جاتے ہیں یاد کر میں دعا مدینے وہ ہی جاتے ہیں جنہیں آقا بلاتے ہیں بسم اللہ الرحمن الرحیم تا سا سا با ادھی یاد کر شاباش تو پڑھ بسم اللہ الرحمن الرحیم اللہ فلان در ال لام لا در لا اللہ بالا در بل لام در لا بل لا تالا در تل لام در لا تل لا بس ٹھیک ہے یاد کر تو پڑھ یس تو ہاں یہ کہ پیش رے یف پڑھ پنجو پکوار وعلیکم السلام بسم اللہ الرحمن الرحیم آخری لفظ چھا پڑھی غلط بسم اللہ الرحمن الرحیم اسخن تموہم حسن یین یینا
أفأجينا تسأل. شاباس هاتم پڑھ. بھریاں تو یہ موکل نہیں مدینے چکین لفظن کے چک بھائی وڈا لفظن الف لام میم تا پڑھو پنجو تا چوکنی پڑھو آواز کیو شاباش تا پڑھو پیشٹ وارا اسکول ایڈریس وارا پڑھو نہ پڑھو نہ پڑھو پڑھو شاباش بسم الله الرحمن الرحيم خير نل نل وسيات نوح نبنه شيئا نتخذ ورق يو پورو ديو ديورا يمبوان نفسم بما پوچھترو خبيرم بصيرن رجعم بعيدن شباز وڈے بیڈا برادس دا برادس انیا ورا کرایا لا تے کھٹلا دا ورا کپڑ تو پڑ او پڑے نا هرم نون سيدر نستي دبرتا اي پڑھی وڈے Thank you.